دستا پیداک اتاں۔ اکبر کجے؟ سر، من تو دل پر دردیں حالے۔ آئی ہون بیتا۔ اے؟ اکبر ہون بیتا؟ جی سر۔ تب آ لوگا چیزے بیتا۔ اے گوں گاریں۔ چے زمانہ اتکا۔ چونیں شریں مردمے۔ آئی ءَ کئی گونا دشمنی بیتکا؟ منی ہیال ءَ اے درو ہمے بیگ ءِ چکر ءَ۔ منی ہیال ءَ اے درو ہمے بیگ ءِ چکر ءَ۔ شما چو کنے؟ وتی تحقیقات ءَ تیز کنے۔ ارے؟ ہاں، بدے حالاں۔ ما ترا نہ گو ہچ نہ بی۔ ہفتگی ءَ بریں، ہفتگی ءَ پد درو بے حال باں۔ ہو، تو راست گوش ئے۔ ترا کسے مئے سر شک تو نہ کتا نا؟ شرے، اے تو بگو، بیگ تو کجا ایر کتا؟ وتی لوگا ایر کتگوں۔ آئی توکا 1 لکھ روپیہ مانے۔ چو پیسے آں۔ یار، اے دوئیں نیم نیم ءَ کنے۔ بے قدرے ءَ دور دے۔ بلے تو اکبر مکشتیں، باز شریں مردمے آ۔ تو کالی بے ہوش کتیں۔ ما نہ کشتگا، بلے منی گون یک ردی بوت۔ ما پاد کو، چم پچ بوت آئی ءَ۔ آئی ءَ منا دیت، دیت گڑا منی۔ ما گپت، چو چو ما گپت، چو منی گٹ کے، ما دور داتا، داتا۔ کشت۔ مزو۔ من چو درتو۔ افسوس کہ چیزے زر ءِ لالچ ءِ واسطہ تو چونیں یک شریں ایمانداریں مردمے گپت، کشت، یک مردمے تو ئے و یکے آ ات، آئی ءَ انچو بیگ ملے و سیدھا اتک ادا تھانہ ءَ رپورٹے کو کہ صاحب، منا اے بیگ ملتا۔ منی دل گوشی، ما وتی دستانی گونا ترا انچیں سزائے بدیاں کہ دنیا بگندی، بلے منا منی قانونی چیزے اجازت نہ داں۔ بلے ہاں، انچیں رپورٹے ما تئی ہلاپ لکھاں کہ سچی زندگی تو جیل ءَ بسڑے۔ بیگا بیار۔ ستار صاحب، اے تئی امانت ہے۔ صاحب، اے چیزے زر منی نیمگا چہ آئی لوگا بدے، اے چکانی کار۔ باز شریں مردم۔ افسوس ستار صاحب، اے زر اے تئیگاں، تئی کارا کایاں۔ آ اکبر یک تانا بوتہ، نہ آئی ءَ چکے، نہ چیزے۔ صاحب، من معاف کن۔ من معاف کن صاحب۔ خاموش! معاف کن۔ ترا خبر ہے تو چونیں جرمے کتا؟ بلے ایشی ءَ جیل ءِ سیاہ تھاریں کوٹیانی توکا، بلے ہمودا سڑیتے۔ صاحب، من معاف کن صاحب۔ صاحب، من معاف کن صاحب۔